السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. يا حي الله قادر يا خالو. ماوي. تعال ولدي فالي جيب لك كيف مويه في بدك. ولدي فالي انا اعرفك، الله يخليك لي ما شاء الله. استغفر الله استغفر الله. وانت ما اسالك. الله يخليك لي ولدي فالي. انت وين اخوك ده؟ اخوي مرة. مرك مش وين؟ انا كم مره قلت له ما يمشي مع السوبان، انا السوبان ده كله كمان والله ده هايتو الله يستر بس. انت مالك بتضحك زي ده؟ ترى اديك حاجه. انت بدك انت ده الله يخليك لي اجيب نتيجه، لكن تعال ما تودي الليله لازم انت ده بس باقي الايه امشي بس. يا ولد تعال شوف اللي في الباب ده منو؟ امشي كده الله سيدي مدق الباب من جبال مكلمني ذاته ما عارفين ناس برا زول جاي. ده منو؟ وين؟ انا قلت لك شنو يا زول؟ اصحابك شنو يا زول؟ انا قلت لك كم مره قلت لك يا ولد يا ولد اصحابك ديل انا كله ما عرفته، قلت لك ما تمشي مع اصحابك ديل. ها؟ اصحابك ده شنو؟ ما مشيت معاهم. ما مشيت معه وجاي من وين؟ انا السبب قلت لك شنو؟ مشيت معاهم قريب. السبب قلت لك شنو يا زول؟ انا مش قلت انت والله شفتها والله راسك ده بقى كيف تجيبها والله نكسر لك وهات الله شفت انا سيدي هسه شفت تمشي تمشي السوق تمشي راس الدكان ده كويس؟ امشي امشي امشي. السلام عليكم. السلام السلام. هسه انا قلت لك شنو؟ جاي من وين الست؟ جاي من وين؟ جاي من السوق. سوق ولا من انا صاحبك كبير شفته 100 من ذاك قلبك كله مرة انا وريتك قلت لك صاحبك ده ما تمشي معه، صاحبك ده الله ما تمشي معه. ده زول بالشعب كله انتوا قاعد تتآتى؟ انا؟ ها؟ لا. شوف والله انت ولدي اول انا اشوفك مع زول تمشي. ده صاحبي يا اخي. وصاحبك شو؟ صاحبك تمشي معه زول الشاب زول كعب زي ده؟ صاحبك كعب تمشي زي معه. كيف ما عندي صاحب ثاني. ما عندك كيف تشيب تلقاه بس تلقاه هسه شوف ولادك اخوك ده شوف اخوك ده هسه ده زول مسكين قاعد بس معي جنبينا بس ابوي ابوي انت نقول لك امشي السوق اشتغل تعال تمشي الله الله امشي امشي تجيب هذا الخسارة. كرهتني البيت ده. كرهتك انا كرهتك. كرهتني. انت كرهتك قاعد هذا قاعد في ما شغال. الله بميزانك ميزانك. انت الابوك ده يا اخي اما كان ده بيجي منه. والله ما عارف زاد هسه كرهتني زاد ما عارف زاد يا اخي والله انا والله ابوي برضه زي ده اسمه يا اخي مكرر صاحبك ده يا اخي والله كرهونا السودان ذاته يا اخي دي شنو لله يا اخي والله وايد اسافر يا ولد يا اخي اسمعني انا يا اخي انا اسافر اليوم ملابسك انا نمشي بكره بالليل نشوف كويس تمام؟ خلاص كويس عندك ماشي يا صاحبي يا كراني الله اختار الله شوف شغال ما قدرت كلام كثير خلاص قد ماشيين يعني. ابوي. نعم. والله ولد البيت عشان ما ده شنو؟ ده اخوك ده؟ اي. اخوك مشى؟ اي. الحمد لله الحمد لله الحمد لله مشى خلانا. قاعد في بيت عاجل بس في بيت قاعد عاجل بس قاعد عاجل الا باكل بيشرب بس هسه خسرنا هذا احسن شوي منه. شال القروش. وين شنو؟ القروش اللي لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. انا اي.